Euzubillahimineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Bir intiha durudu selam Muhammed Pak sallallahu aleyhi ve sellem ki zat-ı ebdes par bir vajay kainat. Mere intihai muhterem aur muazzaz buzurgo dosto bhaiyo, main 10 tak de apne muhterem buzurgan da doston da bhaiyan da naujawanan da دل دی گہرائیوں کی شکریہ ادا کرتا ہوں اتنے خوبصورت اور پیاری محفل سے سجائیے ساڈے محبت اور پیار نال ساڈا استقبال کیتا نے میں بہت دل دی گہرائیوں تو شکریہ ادا کرتا ہوں میرے سارے دوستاں نے اپنے بیان دے وچ معاملات تو حالات تو آگاہی کیتی ہے میں بس صرف اتنی گزارش کرنی 2018 دا الیکشن جس نوں پاکستان دی تمام پارٹیاں نے صرف ایک پارٹی جس نوں اقتدار لیون واسطے اے جیلی الیکشن کرایا گیا ہے باقی پاکستان دی تمام پارٹیاں نے وہ سیاسی پارٹیوں اور مذہبی پارٹیوں سارے نے اس الیکشن کے لیے الیکشن کرا دیا ایک داندلی زدہ الیکشن کرا دیتا اور حقیقت یہ ہے پھر تھی دیکھ لیا چار سال اس حکومت نے جو اس عوام کا حال کیتا آج مہنگائی کس عروج تے پہنچ گئی ہے غریب تو غریب تر ہو گیا سفید پوش آدمی باعزت آدمی بھی اج اُدھے واسطے بھی کھانا کھانا مشکل ہو گیا جس لیے دل کرے انہوں نے تیل ودا دینا گیس ودا دینا بجلی ودا دینا جس لیے تمنائی دی چیزاں کی قیمت ودھ دی ہے باقی ہر چیز کی قیمت آٹومیٹیکلی ودھ جاندی ہے اج اس مہنگائی دی وجہ تو لا این آرڈر دی صورتحال تواڈے سامنے چوری چکاری ڈکیٹی راہزنی قتل و غارت انتہا تے پہنچی ہوئی ہے تھانے کچہری دے وچ رشوت دا بازار گرم ہے کوئی شریف آدمی تھانے کچہری والے پاسے منہ نہیں کردا اج وقت پارٹیاں اس طرح دان دان کے ودیاں نے پی ٹی آئی دا امیدوار ودا امپورٹڈ ہے ہی نہیں اس علاقے دا رہن والا ہی نہیں پتہ نہیں کتھوں آئے ودیاں دوہ لوٹا ودا جڑا سات واری پارٹیاں اپنے تبدیل کری اس پارٹی بندہ نال رچ کلا کے بندہ کدی اسی لگ بندہ مہا لوٹا ہے صرف اپنے کام کاروبار واسطے سیاست دی بدن عوام نال کوئی سروکار نہیں چار سالاں دے وچ وکٹ نہیں کدی لوائی کوئی ڈویلپمنٹ نہیں جے کوئی ڈویلپمنٹ آئی ہے تے ٹھیکہ ہی آپ لے لے اتنا حریص ہے نے دولت اتنا حرس ہے صرف اپنے کاروبار دے دفتر واسطے سیاست دی چاہیے پارٹیاں نے تسی دوواں دا حال ویکھ لیا اس جڑا عوام دا حال کیتا جڑے دوے آئے بیٹھے دوواں جڑا عوام دا حال کیتا اس واسطے میری گزارش ہے بھائی ووٹ انتہائی قیمتی ہے اس ووٹ نال ہی نمائندہ منتخب ہوندا اگے تسی ویکھ لیا ایم پی اے نو 5 جولائی 2018 تو بعد اگر کسی بندے ویکھے ہوئے تو مینوں دس میں اس نوں سلام پیش کراں اپنا کام کاروبار قائم تے کریندا رہا عوام نال کوئی سروکار نہیں کسے نہیں ملے جے اگر کہنوں مل گیا اسا کہ میں تے پیسے دے نال ووٹ خریدیاں تسی بھی اپنے کام پیسے دے کے کرا لو اس طرح تذلیل کیتی عوام دی اس نے میرے بھائیو دوستو ڈویلپمنٹ کرنا ساڈا فرض بھی ہے تے ساڈا شوق بھی ہے الحمدللہ اور سب تو زیادہ میں حقیقت ہے اس جڑے تواڈے گواجرین دے پنڈ ہیں یہ وہ بجن جو سکیسر روڈ دے جڑے 1 تو لے کے 10 تک پنڈ ہیں سب تو زیادہ جڑی ڈیمانڈ ہوندی ہے سکولاں دی ہوندی ہے اتھے اور بہت اچھی گل ہے بطور تعلیم والے پاسے رجحان ہے اللہ دی ذات نے میں نے بھی موقع دیتا میں ہر پنڈ دے وچ اللہ دی مہربانی مڈل سکول آئی تو ہائی کرایا جے پرائمری آئی تو مڈل کروایا انہاں پنڈاں وچ بھی تو انہاں پنڈاں وچ انشاءاللہ عزیز ہن وی اے جڑا تواڈے بچیاں دے بچے دے سکول اے نو انشاءاللہ ہائی بنو سارے اللہ دے حکم نال تاکہ ساڈی بچیاں اور بچے گھر دے قریب میٹرک تک وقت بچے باشعور ہو وین نے وقت او جا سکدے نے کالج دے کالج وی الحمدللہ اٹھ تاکہ بچیاں دے بچے دا کالج بنن کر لے اللہ دی مہربانی
ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਹੋਰ ਵੀ ਜਿਹੜੀਆਂ ਇੱਥੇ ਵਾਟਰ ਸਪਲਾਈ ਦਾ ਮਸਲਾ ਹੈ ਜਿਵੇਂ ਹਾਵਰ ਸਾਹਿਬ ਦੱਸਦੇ ਪੈਣ ਸੀਵਰੇਜ ਦਾ ਮਾਮਲਾ ਹੈ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਇਹ ਵੀ ਮੇਰਾ ਫਰਜ਼ ਹੈ ਇਹ ਵੀ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਹੱਲ ਕਰਵਾ ਸਕਦੇ ਬਸ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਇਹ ਇਲੈਕਸ਼ਨ ਇੰਤਿਹਾਈ ਕਰੀਬ ਆ ਗਿਆ ਔਰ ਇੱਕ ਇੱਕ ਵੋਟ ਕੀਮਤੀ ਹੈ ਇੱਕ ਇੱਕ ਵੋਟਰ ਨੂੰ ਪੋਲਿੰਗ ਸਟੇਸ਼ਨ ਤੇ ਲੈ ਬਹਿਣਾ ਗੜਾ ਨਿਸ਼ਾਨ ਹੈ ਮਟਕਾ ਆਖੋ ਜਾਂ ਗੜਾ ਆਖੋ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਜਿਹੜੀ ਗੜੇ ਤੇ ਮੋਹਰ ਲੱਗਣੀ ਉਹ ਅੱਲਾਹ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਨੋਟ ਕਰੇਸੀ ਦੇ ਖਿਲਾਫ ਲੱਗਣੀ ਇਹਨਾਂ ਇੰਪੋਰਟਡ ਉਮੀਦਵਾਰਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਲੱਗਣੀ ਜਿਹੜੇ ਸਿਰਫ ਦੌਲਤ ਦੇ ਗਰੂਰ ਔਰ ਤਕੱਬਰ ਦੇ ਵਿੱਚ ਖਰੀਦਾਰੀ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤੁਰੇ ਹੋਏ ਨੇ ਆਵਾਮ ਨਾਲ ਅੱਲਾਹ ਜਾਣਦਾ ਜਿਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਤਲਕ ਨਹੀਂ ਨਾ ਕੋਈ ਸਰੋਕਾਰ ਨਾ ਕੋਈ ਦੁੱਖ ਸੁੱਖ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੀ ਬਾਰ ਬਾਰ ਇਹ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਇੱਕ ਇੱਕ ਵੋਟ ਕੀਮਤੀ ਹੈ ਪੋਲਿੰਗ ਸਟੇਸ਼ਨਾਂ ਤੇ ਪਹੁੰਚਾਉਣਾ ਵੋਟ ਕਾਸਟ ਕਰਾਉਣੇ ਔਰ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਲੋਟਾ ਕਰੇਸੀ ਦਾ ਖਾਤਮਾ ਕਰਨਾ ਅੱਲਾਹ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਇੰਪੋਰਟਡ ਉਮੀਦਵਾਰਾਂ ਦਾ ਖਾਤਮਾ ਕਰਨਾ ਤਾਂ ਕਿ ਵੱਧ ਕਿਸੇ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਨਾ ਹੋਵੇ ਪੀਪੀ ਤਰਾਸੀ ਦੇ ਸ਼ੱਬ ਖੂਨ ਮਾਰਨ ਦੀ ਔਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆਪਣੇ ਕਾਰੋਬਾਰ ਦਾ ਤਹਿਫ਼ੁਜ਼ ਕਰਨ ਦੀ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਸ਼ੁਕਰੀਆ ਮੈਂ ਤਮਾਮ ਪਹਿਲੇ ਦਾ ਦਿਲ ਦੀ ਗਹਿਰਾਈਆਂ ਤੋਂ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨਾ ਤਮਾਮ ਓਲਡ ਕਲੋਨੀ ਦਾ ਮੈਂ ਪਹਿਲੀ ਹਾਜ਼ਰੀ ਦੇ ਚੁੱਕਾ ਇਹਨਾਂ ਦਾ ਵੀ ਮੈਂ ਬਹੁਤ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਦੀਨਦਾਰ ਲੋਕ ਨੇ ਆਪਣੀ ਗੱਲ ਦੇ ਪੱਕੇ ਨੇ ਉਹ ਜਿਹੜਾ ਜਿਹਦੀ ਗੱਲ ਅੱਗੇ ਕਰਦੇ ਪੈਣ ਜਿਸ ਚੇਅਰਮੈਨ ਸਾਹਿਬ ਦੀ ਨਾਜ਼ਮ ਸਾਹਿਬ ਦੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਬਿਹਤਰ ਤੁਸੀਂ ਆਪ ਜਾਣਦੇ ਹੋ ਮਤਲਬ ਝੂਠ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਬੋਲਦੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਫਰਜ਼ ਹੈ ਝੂਠ ਬੋਲਣਾ ਫਰਜ਼ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹੁੰਦਾ ਨਾ ਜੀ ਉਹਨਾਂ ਸੱਚ ਨੂੰ ਹੀ ਝੂਠ ਬਣਾ ਕੇ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਉਹਦੇ ਦੀ ਗੱਲਾਂ ਦੇ ਇਤਬਾਰ ਨਹੀਂ ਕਰਨਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੁਸੀਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪਹਿਲੇ ਦੇ ਜਾਣਦੇ ਹੋ ਉਹ ਹਮੇਸ਼ਾ ਪਾਰਟੀ ਵੀ ਨਵੀਂ ਬੰਦੇ ਵੀ ਨਵੇਂ ਕਹਾਣੀ ਵੀ ਨਵੀਂ ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਦੋ ਸਰਬਾਜ਼ ਲੋਕਾਂ ਦੇ ਇਤਬਾਰ ਨਹੀਂ ਕਰਨਾ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਕੇ ਆਪਣੇ ਵੋਟ ਦਾ ਹੱਕ ਬੜੀ ਹਿੰਮਤ ਨਾਲ ਜੁਰਤ ਨਾਲ ਔਰ ਅਮਾਨਤ ਸਮਝ ਕੇ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੁਹਾਡਾ ਔਰ ਮੇਰਾ ਹਮਦ ਨਾਸਰ ਹੋਵੇ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਸ਼ੁਕਰੀਆ